السلام عليكم ورحمة الله وبركاته. عن أبي هريرة رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن، خفيفتان على اللسان، ثقيلتان في الميزان، سبحان الله وبحمده سبحان الله العظيم. ابو ہریرہ رضی اللہ عنہ سے روایت ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، دو کلمات ایسے ہیں جو اللہ تعالیٰ کو پسند ہیں، زبان پر ہلکے ہیں اور میزان پر بھاری ہیں، وہ کلمہ یہ ہے سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم. رواہ البخاری.